یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا یا علی یا محمد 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 یا علی یا محمد
محمد یا علی یا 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 محمد
علی یا محمد یا علی یا محمد یا علی یا علی یا محمد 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 یا علی
یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا محمد یا علی یا